سلام دوستان عزیز، انشالله که جور باشین، صحتمند باشین، ده هر جایی که هستین. شما ره باز ده یک ویدیوی دیگه خوش آمدید موگم. تشکر از تمامی دوستا و فامیلا دیگه که مرا حمایت مونین. دیگه امید که تا آخر مرا امیتا حمایت کنین و کسایی که ده چینل مه نو استه، پلیز چینل مره سبسکرایب کنین، ویدیوز مره ضرور توخ کین اور ویدیوز مره لایک کنین. دیگه امروز هم مو دانیال دیگه خانه تنها استه، چرا که دیگه تمام سر کار رفته. دیگه از او خاطر ما گفتم یک چاٹ تیار کنم. برای چاٹ دیگه سموسه ده کار استه، از او خاطر استه ما امی اول سموسه شی ره تیار مونم. دیگه بلبلی شی آسان استه، چرا که از او پخته کده آماده استعمال مونم. دیگه فی الحال امی سموسه ره دیگه استارت مونم، چرا که ای کم تایم می‌گیره دیگه. دن باشین تا آخری ویدیو کد از مو. ما هم دیگه تمام چیز شی ره آماده کدوم. اینال منده یک چکنی شی، فی الحال چکنی ره تیار مونم. ماس هم استه، ماس خانگی. دیگه مینگنین رنگ ماس کویټه وری اموتر مزه‌دار شیرین معلوم موشه. دیگه جای شم خالی دوستا، نان از مو هم تقریبا آماده شده. مو هم دیگه فی الحال نان خو ره نوش جان کنی. چکلی خو یک باری. بینجی. بری. دانیال هم دیگه تازه زینه بال شتو یاد گرفته. دیگه اینمی زینه ره دیگه ماشاءالله تا آخر شی همیشه بال موشه، لیکن ما همیشه پس پشت شی استم که خدای نخواسته تا نپره. دیگه از دروازه تا برو بدر موشه، درو مایه طرف زینه. کجا موری دانیال؟ تا موپری؟ توخ چه خطرناکه او، خطرناکه. بیا بری او طرف بازی کنی. بری. تا موپری دانیال؟ بیا بری دیگه، بس خو، بس دیگه خو، او طرف بری. دانیال درو گریه مونه، موگه بیا که ما بله زینه بازی کنم. نه دانیال، دیگه اونجا آدم تا موپره. بیا ما شرط تو بال کنم تا پریده نه. امروز دیگه کالای دانیال ششتم. بس اینجی خوبه دیگه، آفتابی استه، هوا خوب گرمه دیگه. خو بالکنی کلان دارن دیگه، آدم می‌تونه راحت هوا کنه. دانیال هم دیگه جنجال کده رهی استه. دیگه طرف هم هوا هم خوب خنک شده، از او خاطر دیگه بورم کوټ شی ره بیارم د جان شی بیدم. بری کوټ خو پوش نه. ای طرف بازی کنی خو، بیا ای طرف بازی کنی. امروز هم دیگه یک روز آفتابی استه، لیکن بسیار زیاد تیز هوا می‌چله دیگه. مو هم دیگه تازه نان خو ره نوش جان کدی، جای شی هم خالی دوستا. اینال یک چکر برو رهی استه، کم سودا د کار بدک. مو هم دیگه فی الحال د بالکنی استه، از اینجی هم منظر برو بسیار خوبصورت معلوم موشه. فی الحال دیگه بوری یک کوټ خو ره بوپوشی، بس بوری پس سودا بخیر. ټایم هم دیگه درو 7 بجه موشه. مو هم یک چکر دکان بوری، کم سودا د کار بودک دیگه. باز انشاءالله مینگرنی. ما هم دیگه کلکنا ره ای دفعه بند کنم، بس بخیر بوری یک چکر. ما هم دیگه فی الحال د زی خانه مهمان استم دیگه. کم د بالایی جای استه دیگه، زیاد خوب است. بال دیگه تمام شار هم خوب صاف خوب شی معلوم موشه. جای شی بسیار خوب جایه. اینی هم درخت ناک استه، ماشاءالله تا بر کده، لیکن تا بالی دیگه ریزه ریزه استه. منی یک چند مدت دیگه خوب کلان موشه، پخته موشه، لیکن ماشاءالله خوب بر کده. دانیل، چیز مخری؟ چیز مخری؟ دانیال هم دیگه ماشاءالله هم تا چکری شده. د خانه هیچ خوشی نمایه، خالی میگه مر از خانه برو ببرین. دیگه زیادتر ټایم د بالکنی بدرنم، لیکن بازم دیگه حوصله شی سر موره، میگه بوری چکر. دیگه جنجال منه زیاد. بس امی برو که میاری دیگه ټایم شی زیاد خوب پاسه. دانیل، چیز مخری؟ چیز مخری؟ چیز مخری دانیل؟ برو دیگه یکم تیز هوا استه، از او خاطر دانیال هم دیگه یک کوټ د جان شی دادم که خدای نخواسته ناجور نشنه. دیگه اگر نه اوقس هوا زیاد هم یخ نی، لیکن کم هوای تیز میشله، بس از او خاطر هم دیگه کوټ د جان شی دادم. چیز مخری؟ دانیال هم دیگه خاو کدک. موم تقریبا نزدیک دکان شده دیگه. بوری دکان سودا خو بیگری بخیر. موم دیگه سودا گرفتی، فی الحال هم واپس طرف خانه رهی استه. دانیال هم دیگه خاو ره پوره کد. اینالی دیگه انشالله شاوشینی میشنی آردیم امشو. دیگه فی الحال بوری آیسته آیسته طرف خانه. ټایم هم شده تقریبا 8:30 بجه، دیگه دکانا هم بند شده. طرف 8 بجه دکانا بند موشه. دیگه موم تر کم کم واک کده، گشته، ایسن اوسن چکر زده طرف خانه رهی استه. ای هم بود امروزنه ولاگ از ما. اگر خوش شمه آمد ضرور لایک، کامنت اند شیر کنین. اور اگر تا بال چینل مه سبسکرایب نکدین، پلیز چینل مه سبسکرایب کنین. مم ولاگ خو ره امینجی ختم نوم. شمم زیاد خیال خو بیلین. برای فی الحال خدا حافظ. وای خوش نی. وای خوش نی دیگه.